السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی۔ وفاقی دارالحکومت اسلام آباد وچ اڄ فجروکا رم جھم ہے، ہلکی ہلکی پھوار ہے بالکل۔ سویر نال تاں ٻہوں ہی زیادہ ہلکی پھوار ہے، ول کجھ دیر ہی کݨمݨ تھئی ہے۔ ہݨ وت ہلکی پھوار دا جیڑھا سلسلہ ہے، او جاری و ساری ہے۔ محکمہ موسمیات نے بارش دی پیش گوئی کیتی ہوئی ہے، خاص طور تے 21 اگست تک ملک دے مختلف علاقیں دے وچ بارشاں تھیسن۔ پنجاب دے وچ پی ڈی ایم اے دی طرفوں الرٹ وی ہے کہ ٻہوں زیادہ بارشاں دی وجہ توں نشیبی علاقے زیر آب آ سڳدن۔ اسلام آباد، پنجاب، خیبر پختونخوا، انہاں جہیں تے الرٹ جاری تھئے۔ اسلام آباد، راولپنڈی، گوجرانوالہ، لاہور، سیالکوٹ، پشاور تے نوشہرہ اچ اربن فلڈنگ دا خدشہ وی ظاہر کیتا ڳئے۔ ندی نالیں دے وچ طغیانی دی وارننگ وی ہے پئی۔ کشمیر اتے گلگت بلتستان دے وچ وی گرج چمک دے نال موسلادھار بارش دا امکان ظاہر کیتا ڳئے۔ دریاویں دے وچ پاݨی دا بہاؤ ودھݨ دا خدشہ ہے۔ ہنزہ اچ، شگر اچ تے گانچھے اچ سیلابی صورتحال دا امکان ہے۔ حکام پہاڑی علاقیں دے وچ لینڈ سلائیڈنگ دی وارننگ وی جاری کیتی ہے۔ انہاں اے آکھیے کہ انہاں علاقیں دے لوگ اچانک موسمی صورتحال دے وچ تیار رہون، تھی سڳدے کہ فلیش فلڈنگ وی تھی سڳدی ہے، خاص طور تے جیڑھے پہاڑی علاقے ہن جتھاں غیر متوقع بارش آ سڳدی ہے۔ اے ہے جناب بارش دی ڳالھ مہاڑ۔ ایں توں علاوہ وݙی خبر اڄ اینجھے ویلے جیڑھی ہیڈ لائن ہے، ٹاپ ہیڈ لائن سارے چینلز اتے ہے، او تاں ویسٹ انڈیز 34 سال دے بعد پاکستان کوں ون ڈے سیریز اچ شکست ݙے ݙتی ہے۔ پاکستان کوں 202 رن دے وݙے مارجن توں شکست تھئی ہے۔ ویسٹ انڈیز پہلے بیٹنگ کریندے ہوئے 6 وکٹیں دے نقصان دے اتے 294 رن بݨائے ہن۔ ہدف دے تعاقب وچ پاکستان دی پوری ٹیم صرف 92 رن تے ڈھیر تھی ڳئی۔ ویسٹ انڈیز آخری واری 1991 دے وچ پاکستان توں ون ڈے سیریز جیتی ہئی۔ اے جناب ریکارڈ ہے۔ تریجھے ون ڈے which Pakistan دی جیڑھی بیٹنگ لائن ہے، او ریت دی دیوار ثابت تھئی ہے۔ ویسٹ انڈیز دے بالرز دے سامݨے قومی ٹیم دا کوئی کھلاڑی وی ٹک کے نہیں کھیݙ سڳیا۔ صائم ایوب، عبداللہ شفیق تے محمد رضوان بغیر کوئی رن بݨائے، مطلب صفر تے، انڈے تے آؤٹ تھئے۔ بابر اعظم وی صرف 9 رن بݨا سڳین۔ حسن نواز 13 تے حسین طلعت صرف 1 رن بݨائے۔ سلمان آغا 30 رن نال ٹاپ اسکورر رہ ڳئے۔ اے ہے جی بیٹنگ دی صورتحال پاکستان دی۔ ویسٹ انڈیز دے بیٹر دے ہتھوں پاکستانی بالر دی وی پٹائی تھئی ہے، انہاں نے ایویں سمجھ درنج کڈھی ہے۔ آخری 10 اووراں وچ پاکستانی بالر کوں 121 رن پئے ڳئے۔ سب توں زیادہ رن نسیم شاہ ݙتن۔ انہاں سیکنڈ لاسٹ اوور کرائے تے اوندے وچ انہاں کوں 21 رن پئے ڳئے۔ جناب عالی، 21 رن انہاں نے ݙے ݙتن ہکے اوور they وچ۔ اے تاں ہے جناب سارے فاسٹ بالریں دا حال۔ ابرار احمد تے حسن علی کوں وی ہک اوور which 18، 18 رن جیڑھا ہے او ویسٹ انڈیز دے بیٹر نے مار ݙتن۔ ویسٹ انڈیز دے جیڈن سیلز دے چھی شکار تھئن۔ انہاں 7.2 اوور they وچ صرف 18 رن ݙے کے پاکستان دے چھی کھݙاریاں کوں، چھی کھݙکاریں کوں، چھی بیٹرز کوں واپس پویلین بھیڄے۔ مجموعی طور تے سیریز وچ 10 وکٹاں گھنݨ تے انہاں کوں مین آف the series دا خطاب وی ݙتا ڳئے۔ ویسٹ انڈیز دے شائی ہوپ پاکستانی بالر دی درنج کڈھی ہے۔ انہاں 94 گیندیں تے 120 رن بݨائن، 10 چوکے تے پنج چھکے لائن۔ شاندار اننگز تے انہاں کوں مین آف the match یعنی پلیئر آف the match قرار ݙتا ڳئے۔ ہارݨ توں بعد، شکست توں بعد کپتان محمد رضوان صاحب جیڑھی وضاحت پیش کیتی ہے، انہاں آکھیے جو 40 اوورز تک تاں میچ ساݙے ہتھ اچ ہا، آخری 10 اوور which West Indies اچھا کھیݙ پیش کیتے۔ کوشش ہئی جو ویسٹ انڈیز کوں 220 رن تک محدود کروں۔ شائی ہوپ بہترین بلے بازی کیتی ہے۔ جناب، پاکستان دی کرکٹ دا حال حویلا ہا تے ایندے تذکرے تجزیے جاری رہسن۔ لوگ سوشل میڈیا تے کویسچن کریندے پئن کہ پاکستان دی ایں شاندار کارکردگی دا سہرا کیندے سر ٻدھیا ونڄے۔ اے ہے جناب، ایندے تے ظاہر ہے ڳالھ تھیندی پئی ہے۔ چیئرمین پی سی بی تے وی، کھݙاریاں تے وی لوگ تجزیے کریندے پئن، تبصرے کریندے پئن۔ ایں توں علاوہ موسم تساں ݙیہدے ٻیٹھے ہو، اسلام آباد دا اڄ شاندار موسم ہے، سوہݨا موسم بݨیا کھڑے۔ تے اڄ پرائیویٹ جیڑھے دفاتر ہن، اوندے وچ چھٹی ہے، تعلیمی اداریاں وچ وی چھٹی ہے، اوندے باوجود لوگ جیڑھا ہے سڑکاں تے رواں دواں ہن۔ اڄ توں پاکستان دے وفاقی دارالحکومت دے وچ، ملک دے ݙوجھے حصے وچ وی 14 اگست دے حوالے نال تقاریب جاری و ساری ہن، خاص طور تے سندھ وچ تے پنجاب وچ بہت زیادہ، بلوچستان وچ وی تے کے پی وچ وی۔ لیکن سندھ وچ 1 اگست توں ہی، معاف کریسو، اے سلسلہ شروع تھی ڳیا۔ تے رات اتھاں گورنر ہاؤس دے وچ ہک وݙا تکڑا میوزیکل شو ہا، سکھر دے وچ وی، باقی شہریں دے وچ وی۔ تے اڄ اسلام آباد دے وچ وݙا شو جناح سٹیڈیم دے وچ ہوسی۔ ایندے کیتے اڄ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ چھٹی وی ݙتی ڳئی ہے تے نال نال جیڑھے ہن اپݨا تفریحی مقامات عام پبلک کیتے، انہاں کوں اڄ بند رکھیا ڳئے۔ جتنا وی پارکس ہن، ٹریلز ہن مارگلہ دے دامن دے وچ، مارگلہ وچ، انہاں کوں بند رکھیا ڳئے۔ شکر پڑیاں نیشنل پارک ہے، لیک ویو پارک ہے، جیسمین گارڈن ہے، یا ول باقی جاپانی پارک ہے، انہاں سارے پارکس کوں اڄ بند رکھیا ڳئے۔ پاکستان مانومنٹ وی بند ہے۔ شام کوں وݙی تقریب ہوسی۔ وزیر اعظم پاکستان، صدر مملکت فیلڈ مارشل سید عاصم منیر جناح سٹیڈیم وچ تھیوݨ والی وݙی تقریب وچ شرکت کریسن۔ تے اڄ شو تاں وݙا ہے، لیکن بارش وی ہے تہاݙے سامݨے۔ کیا صورتحال بݨدی ہے، تقریب تھی سڳدی ہے، نہیں تھی سڳدی، تے ایکوں محدود کیتا ویندے۔ اے وت موسم دے اتے وی منحصر ہے۔ ایئر شو دا وی پلان ہا تے ایں حوالے نال باقاعدہ ریہرسل وی تھیندی رہ ڳئی ہے۔ ہݨ ݙیکھݨا اے ہے کہ آیا او تھی سڳدی ہے یا نہیں تھی سڳدی۔ ایں توں علاوہ سینیٹ تے قومی اسمبلی دے اجلاس وی ہن پئے اڄ۔ باقی حال حویلے خیر خبراں جیڑھے ہن تہاکوں ݙیسوں۔ راجدھانی چ فی الحال ایہو کجھ۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ایں ولاگ کوں تساں شیئر لازمی کیتی ونڄے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر وی کیتی ونڄے تے نال ایں چینل کوں لازمی سبسکرائب کر چھوڑے۔ اگر اے تساں ولاگ فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تے فیس بک تے وی شیئر the option ہے، لائک the option ہے، کمنٹ the option ہے پیا۔ تے اگر اے ولاگ تساں ݙیہدے ٻیٹھے ہو ٹویٹر یعنی ایکس دے اتے، تاں تساں ایکوں ایکس تے وی ایں ولاگ کوں شیئر کر سڳدے ہو۔ شام تک اجازت، رب سوہݨے دے حوالے۔